آغاز یک هفته دیگر رو به همه شما بینندگان عزیز شد باش میگویم. این هفته آخرین تیر ماه امسال ساعت به وقت پراگ 7 و فرصت است که من برای شما اخبار تاجیکستان و جهان رو معرفی میکنم. برای اون که روزتون رو با رادیو زودی شروع میکنید منت داریم و نخست درباره وضع باد و هوا معلومات میدیم. هوای امروز در پراگ قرارگاه مرکزی رادیو زودی ابری است و تا 7 درجه گرم می شود. در مسکو امروز کم ابر خواهد بود و حرارت به 3 درجه پایان صفر پایان می رسد. در دوشنبه هم امروز هوای ابری پیشگویی شده است. روزانه حرارت 7 درجه را تشکیل خواهد داد. متاسفانه از یک خبر ناخوش میگوییم. دقیق ترش از صدمه مرگباری در روسیه که جان دو مهاجر تاجیک را گرفت که در راه به سوی وطن بودند. صدمه صبح دیروز در ولایت ارینبورگ به عمل آمد. صبح بر وقت در راه مسافربر خرد حامل شهروندان تاجیکستان و ازبکستان به ماشین بارکش بر میخورد. در پی آن 6 نفر از جمله یک کودک 6 ساله به هلاکت میرسد. احمد ابراهیم سخنگوی نمایندگی مقامات مهاجرت تاجیکستان در روسیه میگوید در این صدمه دو شهروند تاجیکستان حسن الدین میرزا مراد 27 ساله، فیروزی احمدی 26 ساله هلاک میگردند و شهباز اسمتفی 25 ساله مجروح شده و حالا در شعبه احیاگری در بیمارخانه اورنبورگ قرار دارد. وضع او را وزنین معتدل ارزیابی میکنند. این مهاجران در روسیه کار میکردند و این بازگشت به وطن به این فلاکت دچار آمدند. ما به خانواده هلاک شدگان زاری تسلیت میکنیم. بنابر گران بودن نرخ چیپته سیرخط مستقیم روسیه تاجیکستان، مهاجران تاجیک بنابر صرفه مبلغ کوشش میکنند از روی زمینی خود را به مکان برسانند. در ماه اخیر چندین حالتی به صدمه گرفتار شدن ماشین مهاجران در راه به مرز روسیه و قزاقستان به صدمه دچار شده، بعضی از آنها جان باختند. اما ظاهرا نه تنها ماشین و اتوبوس برای مهاجران تاجیک دردسرساز میشوند. از جمله تاخیر در پرواز هواپیمای خط‌سیر نورسلطان دوشنبه مشکلات حقوقی را برای گروهی از مهاجران تاجیک در قزاقستان به وجود آورده است. هواپیمای شرکت اسکات که باید ساعت 11 شب روز 23 نوامبر از پایتخت قزاقستان به دوشنبه پرواز میکرد، به سبب‌های فنی نتوانسته است پرواز کند. عبدالله، یکی از مسافران، روز 24 نوامبر به رادیو زودی گفت که به سبب تأخیر شرکت اسکات آنها را در مهمانخانه جای کرد، اما مهاجرانی که 3 ماه در قزاقستان بودند و حق بیشتر ماندن را در این کشور نداشتند مجبور شدند در فرودگاه شبشان را روز کنند. به قول او اگر آنها از فرودگاه بیرون می آمدند قانون را پایمال می کردند و اخراج می شدند. در عموم 40 مسافر منتظر پرواز هواپیما بودند. در صحبت تلفنی با رادیو زودی نماینده شرکت اسکات گفت که تأخیر در بازگشت هواپیما از دوشنبه سبب تأخیر در پرواز شده است و افزود مشکلاتی در هواپیما وجود ندارد. چون این اتفاقات در پرواز هواپیماها پیش میآید، معاینه و پاکاری هواپیما فرصت گرفت و ما برای تأخیر از مسافران عذر میپرسیم و از آنها خواهش میکنیم که صبور باشند. قسمی از مسافرانی که از نورسلطان به دوشنبه پرواز میکردند مهاجران کاری از روسیه هستند و این راه را برای ارزان بودنش انتخاب کردند. شرکت اسکات، یکی از شرکت‌های خرد هواپیمای قزاقستان است و هفته تا 3 مرتبه از قزاقستان به تاجیکستان پرواز انجام میدهد. یک گروه حامی حقوق زنان با نام سوتفیم آلترناتیو میگوید اجازت گرفته است که در مرکز مسکو امروز در روز بین‌المللی محو خشونت بر ضد زنان را جشن بگیرد. گروه در شبکه‌های اجتماعی نوشته است که مقامداران مسکو برای برگزاری جمع آمد با اشتراک 200 نفر در مرکز اجازت دادند. گروه در تحلیل پیشنهاد کرده است که قانونگذاران کشور بر ضد خشونت خانوادگی قانون قبول کنند. روسیه یگانه عضو شورای اروپا است که در آن خشونت خانوادگی جنایت به شمار نمی رود. سازمان ملل متحد 25 نوامبر روز جهانی محو خشونت خانوادگی اعلام کرده است. روز 24 نوامبر یک بسته سندهای مخفی نشر شد که در آن نظارت زندگی 3 میلیون اقلیت ولایت غربی شینجان در بازداشتگاه‌ها آشکار شده است. کنسورسیوم بین‌المللی خبرنگاران تحقیقاتی اسناد پنهانی حکومت چین در مورد بازداشتگاه‌ها را نشر نموده است. خبرنگاران آشکار نمودند که چین یک نظام خاصی نظارت این منطقه مسلمان‌نشین را تهیه نموده است. این سند یا خود دستورالعمل سال 2017 از طرف رئیس امنیت شینجان تصویب شده به طور قاطع نظارت از آرایش موی سر تا گشوده و بسته شدن در بازداشتگاه‌ها را مد نظر دارد. مؤلفان گزارش نوشتند که برای به جامعه چین مطابق نمودن اویغورها و دیگر اقلیت‌های قومی شکنجه هم استفاده شده است. پکین این سیاستش را با آن اساسناک می‌کند که می‌خواهد مسلمانان را از اکستریمیسم دور نماید.
масъулони созмони умумии ҳуқуқи башари мемориал ва гурӯҳи ҳелсинки дар Москав бори дигар аз Кумитаи тафтишотии Русия хостанд ки даъвати Рамазон Қодиров раҳбари Чеченистонро таҳқиқ кунад. Қодиров қаблан гуфта буд корбарони интернетро барои таҳқиру тавҳин дар олами маҷозӣ зиндонӣ кунанд, тарс бидиҳанд ва ё бикушанд. Вай изҳор дошт ки таҳдиди куштану тарсондан бахше аз ахлоқи чеченҳост. Олег Орлов, раиси созмони мемориал, гуфт даъвати раҳбари Чеченистон шаъну шарафи мақомоти маҳаллӣ ва федералиро пас мезанад ва нобоварӣ ба қонунҳои кишварро ба намоиш мегузорад. Ба андешаи ҳомиёни ҳуқуқ, ин изҳороти Қодиров таҳдиди рӯйрост ба ҳаёт, саломатӣ ва амнияти мунтақидони ҳукумати Чеченистон аст. изҳороти ба ин монанди мақомдорони чечен дар гузашта борҳо боис ба содир шудани ҷиноятҳои вазнӣ шудааст, гуфтанд масъулони созмони мемориал. Мақомоти Кремл гуфтанд суханони Қодировро санҷиш намекунанд. Сухангӯи президенти Русия гуфт барои анҷоми чунин санҷишҳо мақомоти ҳифзи ҳуқуқ ҳастанд. Пештар Новая газета хабар дод ки аз моҳи августи имсол ба ин су дар Чеченистон ба зидди афроди воломақом аз ҷумла одамони наздик ба Рамазон Қодиров интиқомҷӯӣ сартосарӣ сурат мегирад. Дар зиндонҳои махфии ин кишвар мансабдорон ва кормандони мақомотро зери шиканҷа маҷбур мекунанд ки иттиҳомоти хиёнатро ба дӯш бигиранд. моликияти афроди боздоштшуда ва наздиконашонро мусодира мекунанд ва маҷбур мекунанд ки ба бунёди Аҳмад Қодиров миллионҳо рубл хайр кунанд. Кумитаи ҳуқуқи башари Созмони милал аз давлати Тоҷикистон хостааст барои бадрафторӣ бо як шаҳрванд ва азияти равонии ҳамсари ӯ ба ҳарду ҷуброни маънавӣ бипардозад ва онҳоеро ки ҳуқуқи ин шаҳрвандонро поймол карданд ба ҷавобгарӣ бикашад. Кумита баъди баррасии шикояти Илҳом Исмонов ва ҳамсараш Зарина Наҷмиддинова аз беэътиноӣ ба ҳуқуқи онҳо дар кишвар ба ин натиҷа расидааст ки мақомоти интизомӣ ҳангоми боздошт, бозпурсӣ ва баъдан нигаҳдории Илҳом Исмонов бархилофи аҳдномаи байналмилалии ҳуқуқи маданӣ ва сиёсӣ амал карданд. Қазияи Илҳом Исмонов ба 9 соли пеш бармегардад ва ба нахустин ҳамлаи маргталабона дар Тоҷикистон рабт мегирад ки 3 сентябри соли 2010 дар шаҳри Хуҷанд сурат гирифт. Илҳом Исмоновро баъди ҳамлаи маргталабона дар рӯзи 3 ноябри соли 2010 дастгир карда ва баъдан ӯро бо гуноҳи ташкили гурӯҳи ҷиноӣ ва даст доштан дар ҳамла ба 8 соли зиндон маҳкум карданд. Пас аз ин ҳукми ӯро кӯтоҳтар карданд, вале Илҳом Исмонов гуфтааст ки гуноҳӣ надошт ва зери азобу шиканҷаи зиёд иттиҳомро эътироф кард. Айни замон мақомоти интизомии Тоҷикистон дар посух ба суолҳои кумита дар бораи қазия гуфтанд ки худи Илҳом Исмонов эътироф кард ки ҳеҷ касе ӯро шиканҷа накардааст, вале санади расмии тасдиқкунандаи ин иддаоҳоро пешниҳод накарданд. Кумитаи ҳуқуқи башари Созмони милал гуфтааст ки зимни таҳқиқи шикоят маълум шуд мақомоти Тоҷикистон чандин банди аҳдномаи байналмилалии ҳуқуқи маданӣ ва сиёсиро риоят накарданд ва бояд барои беэътиноӣ ба ҳуқуқи Илҳом Исмонов ва озори равонии ҳамсари ӯ ба ҳарду ҷуброн бипардозанд. ҳамсари Илҳом Исмонов гуфтааст ки баъди рабудани шавҳараш аз тарафи афроди номаълум ва бехабар мондан аз сарнавишти ӯ азоби равонии сахте кашид ва гоҳо мехост худкушӣ кунад. Илҳом Исмонов баъди адои ҳукмаш дар моҳи майи соли 2015 ҳамон сол бо ҳамсару оилааш ба Русия рафтааст. Бар асоси қарори Кумитаи ҳуқуқи башари Созмони милал давлати Тоҷикистон бояд дар муддати 180 рӯз қарори кумитаро иҷро кунад, вале чунин қарорҳо аз ҷумла нисбат ба Заид Саидов, тоҷири шинохтаи зиндонӣ, Бузургмер Ёров